حضرت انس رضی اللہ تعالی عنہ روایت کنت، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بوت کہ کجام صدقہ افضل انت؟ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، رمضان ءِ ماہ ءَ صدقہ کنگ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش پر نور رمضان ءَ من مہلکہ بلوچ دلی جولانکی انچے شمارا سجیناں وش اتک کناں۔ امید کناں کہ مرچی شمئے روچگ شر روگے، دعا کناں کہ اللہ پاک شمئے روچگانا، دعایانا، نمازانا، زکاتانا، سجدہانا، رکوعانا، نیکیانا قبول بفرمائنی۔ آمین ثم آمین۔ منی واسطہ الما دعا بکنیت۔ گلی چاروکاں، زند ءِ واسطہ اگاں بچارے انسان پیداک وت بی، انسان ظاہر ہے بری وت یکے انسان وتی راہ ایں، بلے اے راہ ءِ توکا جو ہمراہ ہاں، آ زند ءِ واسطہ باز المی آں۔ اور استاد یک انچیں ہمراہیں انسانے، ظاہر ہے بری مرچی مئے سرحال ہم استاد ایں۔ استاد ءِ بابت ءَ ما گپ کنیں، استاد ءِ عظمت ءِ بابت ءَ، آئی ءِ ارزشت ءِ بابت ءَ، مئے معاشرہ، مئے چاگرد ءِ توکا، مئے زند ءِ توکا۔ تو استاد ہما ہمراہیں، ہمراہ دار ایں مئے گما کہ انسان ءِ تہاریں زند ءَ روژنی ءَ، زند ءِ روژنی ءَ برقرار کن، برجا داری۔ ہما پلے کہ آئی ءِ وشبو معاشرہ ءِ توکا امن و ایمنی، محبت و مہر و دوستی ءَ، دوستی ءِ پیغام ءَ شنگ کن۔ استاد اگاں بچاریں، ظاہری بری گوشی پہلا انسانی پہلا استاد مات ءِ کٹی، اور استاد ءَ را اسلام ءِ توکا روحانی پت ہم گوشتگے۔ استاد یک ہمکرے بلے مقامے کہ استاد مئے روحانی، مطلب مئے روحانی ترجیح کن، اور ما ظاہری بری دنیا ءِ اڑ و جنجال اگاں ما اسکول ءَ بچاری، ما مدرسہ ءَ بچاری، ما لوگ ءَ بچاری، مئے مات پت انچی بگرتا، مئے ڈنے زندگی ءِ جو مارا را سکین دیاں، آ مئے استاد ءَ۔ ایشی انچی ابید ما کار ءَ بچاری، ما کار، اگاں ما کاری کنگا یک ما ذریعہ معاشی مئے، تو آ کار سکارینوک بھی منی استاد ءَ۔ تو استاد ءِ عظمت، آئی ءِ ارزشت، آئی ءِ جو عزت ءِ۔ مرچی باندا خیر ما نزانیں کہ استاد ءِ ارزشت چی ءِ مئے معاشرہ ءِ توکا، چاگرد ءِ توکا۔ مرچی باندا اسکول ءَ مدرسہ ءَ بچار تو اسٹوڈنٹ جو استی استادانی ما مقابلہ اسٹارٹ کناں۔ مرچی ما ہمے بابت ءَ گپ کنیں، مئے سرحال ءَ دیما بریں، نی مرو واجہ کناں۔ جی۔ جی، منتوارا مہلکہ، گلی چاروکاں، چونکہ مہلکہ گو کہ مئی جو ہستیں مرچی سرحال استاد عظمت حوالے، استاد ارزش حوالے۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ فرمائنت کہ یکے اگر من یک لفظ سوجدہ بزانت کہ ما یہ غلام بوتاں اور آ منی آقا بوت۔ استاد یک انچے درجہ ایں گوشگ بیتے کہ اللہ رب العزت آسمان اچے مردم زمین آرت، پدا استاد کتابانی ذریعہ ہمیں مردم وانینی اور انسان بنائینیت اور آئی رتبہ برز بارتے۔ تو ہمیں وڑا استاد ایک معاشرہ، ایک پلر حیثیت داری، استاد ذمہ داری، ایک نسل آمادہ کنگ، ایک نسل تیار کنگ اور ایک نسل یا سکین دیگ کہ معاشرہ پہ ما چونی زند بگوازینی۔ انسان ءَ راہدربر سوج دئیگ، انسان ءَ انسانیت سوج دئیگ، انسانیت ءِ درس دئیگ، یک استاد ءِ ریسپانسبلٹی و ذمہ واری ایں۔ لیکن وہدے کہ ما چاریں کہ استاد ءِ وتی کہ جو ذمہ داری ایں، آیا آئی ءَ آ ذمہ داری معلوم ایں؟ اے حوالہ ءَ ہم مرچی مراگش ءَ گپ و تران کنیں۔ چے معاملاتاں کہ اسلام ءَ استاد پتے درجہ داتا، اور چونکہ پتے ذمہ داری ہمیش ایں کہ یک لوگیا، یک چاگردیا مستریں ذمہ دار پت بیت تو آئی ءِ ریسپانسبلٹی چیچو باز آں، یک لوگ ءَ نظم و ضبط قائم کنگ ءِ واسطہ، ڈسپلن کنگ ءِ واسطہ۔ تو ہمے وڑا استاد ءِ رتبہ اسلام ءَ داتا تو آئی ءِ استاد ءِ بطور استاد چے ذمہ داری بیگ لوٹنت؟ اور شاگردانی حوالہ ءَ، یعنی کہ شاگردانی چے ذمہ واری بیاں استاد ءِ حوالہ ءَ، آ استاد ءَ چے پیم ریسپیکٹ بکناں۔ اور پدا ما گپ جنیں مرچیگیں مراگش ءَ انشاءاللہ العزیز استادانی حوالہ ءَ۔ استادانی حوالہ چہ منی مراد اش انت کہ جو قدیمی استاد بیتگاں، یعنی کہ حدیث استاد بیتگاں، قرآن استاد بیتگاں، تفسیر ہم نویستا، اور اسلام منطق جو درس دیوکیں استاد بیتگاں، بازیں نام ہستاں۔ تو آیانی حوالہ بھی انشاءاللہ گپ و تران کنیں۔ مرچیگیں مراگشا مئے گونا ہمراہ داریں واجہ حافظ عطاء الرحمن گما ہمراہ دار انت اور آئی ہمراہی ءَ واجہ شیخ عامر ہم گما ہمراہ داریں۔ واجہ وش اتک کنیں وتی مراگش ءِ تہا کہ آیاں وتی گام گما شات کتا۔ گلی چاروکاں، شما ہم گما ہمراہ داری کت کنے لائیو کال ءِ ذریعہ، لائیو کال ءِ نمبر انشاءاللہ شمے اسکرین ءِ سرا کئے، موقع بہ موقع شما مارا گما ہم گپ و تران کت کنے تا۔ استاد ءِ ارزش ءِ حوالے اگر گپے ہستے ہم شما گما وتی مارشتاں ظاہر کت کنے، اور اشی چہ ابید اگر رمضان ءِ متعلق اگر مسئلہ چیزے ہستے ہم شما گما گپ و تران کنے تا۔ گل چاروکاں، مراگش ءِ بنداتی ءَ اولی سوال ءَ کہ ما واجہانی نیمگ ءَ براں اور واجہاں جست کناں، منی اولی سوال ہمیش انت کہ استاد ءِ درگت ءَ قرآن مارا چے سکین دئیگ انت؟ یکے تو اے سوال۔ دومی، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ہچ استاد نہ بیتا، پمیشکا آئی ءَ امی گوشگ بی۔ اے امی لفظ ءِ من لوٹاں کمے وضاحت بکناں واجہ۔ جی واجہ۔ الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد۔ استاد لفظ چونائی ءَ اصل عجمی لفظے، عربی توکا داخل بوتا۔ پدا عربی ءَ وتی لفظ کتگ اور اشی ءِ واحد و جمع جوڑ کتگاں، استاد، اساتذہ وغیرہ۔ استاد ءِ معنی عربی توکا اے لفظ ءَ کہ کاراں گڑا اشی معنی ءَ گوشاں معلم۔ استاد ءِ معنی معلم۔ معلم چہ علم ءَ زورگ بوتہ، علم اسم الفاعل گوشاں۔ اسم الفاعل ہمشن بزاں علم اور عالم معنی زانوک، معلم، علم یعلم، معلم معنی تعلیم دیوک، یعنی سکارینوک۔ ما بلوچی ءَ گوش کنیں سکارینوک، مردم ءَ سکارینی تو اشی ءَ معلم گوشاں۔ تو استاد معلم ءَ استاد گوشاں۔ اشی بارہ قرآن پاک توکا ما شما کہ چاریں تعلیم ءِ حوالہ ءَ، تعلیم ءِ حوالہ ءَ عموماً رسولانی گونا اے یک ہمگرنچیں، اے ہنچیں یعنی پروقاریں اور عظیمیں یک مقامے کہ گیشتر اے چیزاں ما گندیں گوں رسولاں وابستہ ایں۔ اللہ تبارک و تعالی قرآن پاک توکا رسولانی کہ چیا کن، ربنا وابعث فیہم رسولا، اے اللہ، آہانی توکا یک رسول راہ بدے، یتلو علیہم آیاتک، تئی آیاتاں تلاوت کن، ویعلمہم الکتاب والحکمہ، کہ آہاں دانائی اور کتاب تعلیم ءَ داں۔ یعلمہم، تعلیم ءَ داں کتاب ءِ و دانائی ءِ۔ تو اے اور ہمے وڑا سورہ لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین، سورۃ البینہ تہا اللہ گوشی کہ حتی تأتیہم البینہ رسول من اللہ یتلو صحفا مطہرہ، کہ ہمے کافر و مشرکاں نہ منوکاں کہ خدایا نہ مناں، آہانی ایمان آروک نہ اتاں تا ہما وہدا کہ آہانی کرا بینہ اور دلیلے میتکیں۔ آ بینہ چیے؟ رسول من اللہ، آ رسولے چہ اللہ ءِ نیمگا، یتلو صحفا، کہ آ کتابانی تاکاں پچ کنت وانی۔ صحفا مطہرہ، پاکیں تاکاں پچ کنت وانی۔ تو رسول ءَ ما قرآن پاک ءِ تہا گیشتر گندیں کہ آ معلم ءِ صفت آئی ءَ دیگ بوتگ کہ آ بحیثیت معلم و استاد معاشرہ ءِ توکا دیم دیگ بی۔ اور ہمے بابت ءَ یک شاعر عربانی گوشی، قم للمعلم وفه التبجیل، قم للمعلم وفه التبجیل، کہ پادا معلم احترام ءِ واسطہ اور آئی ءَ وتی پورا احترام ءَ بدے۔ کاد المعلم ان یکون رسولا، نزیک ات کہ معلمی استاذی رسالت ءِ برابری ءَ آرگ بہ بی۔ یعنی ما ترا بشیں انچو کہ رسالت ءِ توکا، رسولی ءِ توکا، آئی توکا آئی مستریں صفت چی بوتا؟ معلمی، تعلیمی داتا۔ پمیشا آ گوشی، پہ ہمے واسطہ کہ اے صفت ءِ توکا رسول گوں معلم، عام معلم ءَ یک جاگہ، پمیشا نزیک ات کہ معلم رسولی کنگ بی، پمیشا آئی احترام ءَ پادا۔ خیر، اشی توکا الفاظانی توکا کم و مبالغہ الفاظ، بلے اشانی توکا اے احترام بیان، احترام بیان ادا بوگا ایں۔ تو اے عموم کہ ما قرآن پاک توکا کہ چاریں تو اودا مارا ہمے چیز گندگا کیتیں۔ اور حدیث نیمگا کہ ما کائیں، گڑا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک حدیثے کیتیں کہ آ حدیث تہا اللہ پیغمبر فرمائے، لیس منا، آ مردم چما نہ ایں، چمے مسلمان نہ ایں، لیس منا، کہ آ مئے مسترین ءَ عزت نہ داں و یرحم صغیرنا، مئے گونڈو ءِ سرا رحم نہ کن و یعرف لعالمنا حقہ، اور مئے عالم ءِ اور استاد ءِ حقا نہ زان۔ گڑا آ مردم اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیت، آ چما نہیں۔ تو چدا معلوم بے عالم اور استاد ہے۔ عالم معنی ہم استاد ہے، زانوک ہما کہ تعلیم داں۔ تو چدا معلوم بے کہ قرآن پاک توکا اور احادیث رسول صلی اللہ علیہ وسلم شانی توکا مارا استاد عظمت اور آئی احترام بارہا سک باز گوشگ بوتا، سک باز سکین دیگ بوتا اور آئی گوں رسولانی ہمیں سکارینگ صفت ہم آئی توکا مان کہ رسولانی توکا اے صفت مان بوتا۔ تو اے یک بلاہیں وقارے، عزت، احترامے کہ اللہ وتی دین توکا استاداں داتا۔ ٹھیک۔ انچو کہ گوشگ بی کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ استاد کس نہ بیتا، آ پمیشکا آئی ءَ امی گوشگ بی۔ امی لفظ ءَ ما لوٹیں کہ کمو تشریح شما بکنے کہ امی ءِ معنی چونائی ءَ ہمیش کہ ناوانندہ۔ ناوانندہ۔ اللہ تبارک و تعالی تو قرآن پاک توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی ءِ لفظ ءَ گوشی، الذین یتبعون الرسول النبی الامی۔ اور کامیابیں مردمانی کہ بیان ءَ کن اور ایمان آروکانی گوشی، الذین یتبعون الرسول النبی الامی، ہماہاں کہ آ اتباع ءَ کناں، رندگیری ءَ کناں رسول ءِ اور نبی ءِ، ہما رسول نبی کہ امی ءِ۔ صحیح۔ امی یعنی ناوانندہ ءِ۔ ناوانندہ ءِ مطلب ایشیں کہ رسمی طورا بچار وانگ ءِ اصل مقصد چی ایں؟ الامور بمقاصد، ہر چیز گوں وتی مقصد ءَ چارگ بی نا۔ وانگ ءِ مقصد چی ایں؟ علم ءِ حصول۔ یک مردمے ءَ علم ءِ حصول اگر دگہ لہتے اسبابانی ذریعہ بی، آ ہم عالمے، آئی ءَ تو ناوانندہ گوشت نہ کنے عموماً۔ بلے اے معنی ءِ توکا، رسمی معنی ءِ توکا ما وانندہ ہمائی ءَ گوشیں کہ آ پرچا لکھگ یک حقیقت ءَ لکھگ بذاتہ علمے نہ اے، بلکہ علم ءِ حصول ءِ واسطہ آلہ اے۔ یعنی علم ءِ حصول ءِ واسطہ یک سببے، من لکھگ زاناں، وانگ زاناں، من علم ءَ ہمیشہ ذریعہ حاصل کناں۔ اے ذرائع آں علم ءِ، علم ءِ جند نہ آں۔ پیغمبراں چونکہ ہمے علم ءِ جند وحی ءِ ذریعہ دیگ بی۔ پیغمبراں علم ءِ جند وحی ءِ ذریعہ دیگ بی، تو آئی ءَ تو آ معنی ءَ ناوانندہ گوشت نہ کنے۔ صحیح۔ بلے ہما رسمی معنی یا ہما معنی کہ مئے شمئے کرا رائج ایں پہ وانندہ ءِ واسطہ، ہمائیں کہ قلم ءِ استعمال ءَ، الفاظانی لکھگ وغیرہ وانگ، اے چیز ءَ زانت۔ تو اے معنی ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی ءِ، ناوانندہ ءِ بہ اے معنی ءِ توکا۔ باقی آ معنی ءِ توکا اللہ ءِ پیغمبر ءَ علم کہ دیگ بوتا، آ دنیا ءِ ہچ ہستی ءَ دیگ نہ بوتگ و ہچ انسان ءَ دیگ نہ بوتگ۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، لو کنتم تعلمون ما اعلم، اگاں شما آ چیز بزانتیناں کہ من اش زاناں، لضحکتم قلیلا، گڑا شما سک باز کندے، ولبکیتم کثیرا، و شما گریوگ توکا سک باز زیادہ ای کو۔ تو اشی معنی اشی آ علم اللہ تبارک و تعالی داتا۔ شما باز، او، شما لضحکتم قلیلا، شما کمکی کندیت۔ ولبکیتم کثیرا، شما سک باز گریت۔ صحیح۔ یعنی آ چیزانی، آ پریشانیانی وجہ شما اے دنیای کندگ اے کم بوتاں اور شما گریوگ گیشتر بوتاں۔ صحیح۔ تو آئی علم، ما، مئے ایمان، مئے عقیدہ ایں کہ آ علم کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دیگ بوتا، آ ہچ ہستی ءَ دیگ نہ بوتا۔ تو بلے امی ما اے معنی ءَ یک گوشیں کہ لکھگ وانگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نزانتا۔ اے یک معجزہ ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بوت کن کہ یک ہنچیں مردمے کہ آئی ءَ دنیا توکا کس ءَ تعلیم نہ داتا، کس ءَ لکھگ وانینگ ءِ تعلیم نہ داتا، آ پاد کہ وتی زمانگ ءِ، وتی دور ءِ مستر مستریں ادیب و شاعرانی دیما۔ اور پرچا ما شما زانیں عربی ادب ءَ وہدے کہ تو مطالعہ کنے، تو عربی ادب توکا یک دور، دورانی توکا تقسیمی کناں۔ گوشی زمان الجاہلیہ، جاہلی زمانگ، اور پدا اسلام زمانگ، پدا گڑا ہمے عباسی زمانگ و اموی زمانگ، تاکہ عصری عصر ءَ کارنت تو زمانہ ءَ ساری کناں، تو ادب ءَ اے وڑا تقسیم کناں۔ بلے آئی عروج ءِ زمانگ کہ آئی بیان کناں، آ زمانہ جاہلیت ءِ، جاہلیت ءِ ادب۔ جاہلیت ءِ ادب ہما ادب ایں کہ آ چہ درستاں اعلیٰ و ارفعتریں مقامی آئیں۔ آئی توکا ما شما عرب ءِ مستر مستریں شاعراں گندیں کہ آ نہ صرف شاعر بوتگاں، شخصیات بوتگاں، تاریخی آ ہستی ہم بوتگاں۔ اور آ زمانگ توکا ما شما عربی ادب ءِ حوالہ کہ چاریں، عربی ادب ءَ آ زمانگ ءَ یک بازارے بوتہ طائف توکا، سوق عکاظ ءِ نام ءَ۔ اے تقریباً 1500 سال ساری ئیں گپے، 1500 سال ساری سوق عکاظ ءِ توکا باقاعدہ عرب شاعرانی مشاعرہ بوتہ، مقابلہ بوتہ۔ اور آ مقابلہ ءِ تہا سالے یک بری بوتہ۔ اے مقابلہ ءِ تہا ہر کسی کہ شعر اولی شعر بوتہ، شرتریں شعر بوتہ، گڑا آ شعر اش آورتہ کعبۃ اللہ ءَ لونجان کتہ۔ یعنی اے بزاں مقام و مرتبہ بوتہ کہ اے سال ءِ مستریں شعر قصیدہ فلانی ئیگیں، آ کعبۃ اللہ ءَ لونجان کنگ بوتہ تاکہ ہر کہ اتکہ ونتگے۔ تو اے زمانگ توکا پدا ایشانش گوشتہ معلقات، اے شعر تنینگہ محفوظ آں، ایشان گوشہ معلقات۔ معلقات معنی درتکگیں، یعنی ہما کہ کعبہ ءَ درتکگاں۔ تو معلقات تنینگہ ہستاں۔ المختصر اشیں، اے ہما زمانگا کہ عرب ادب و شاعرانی عروج بیتا۔ عروج ءَ۔ اور یک انچیں مردمے آئی ہچبر شاعری کرا نشتہ، یک مردمی کرا نشتہ، قلمی واہندی کرا نشتہ، آ یک انچیں کتابے کاری، آ گوشی، لئن اجتمعت الانس والجن، برو اے انس و جن یک جاگہ بکنے تو بیارے، ان یأتوا بمثل هذا القرآن، اے وڑیں قرآنے بیاری، آ لا یأتون بمثلہ، آ اے وڑیں آورت نہ کناں۔ اے وتی توکا یک معجزہ ایں، ما بچاریں کہ آ دور ءِ عربی زبان یک بلند و پایا مقام ءِ توکا بیتا، آ دور ءِ شاعر جو چہ زمانہ جہالت ءَ یک بلند و پایا مقام بیتگا۔ پدا قرآن کہ کئے، قرآن ءِ پدا عربی فصیح و بلیغ عربی ایں۔ انچو کہ گوشگ بیتیں کہ اگر صرف سورہ اخلاص ہم آرتا مزنیں شاعران دیما ایر کو، آ حیران بیتا کہ اے چونیں الفاظ آں، اے انسانی الفاظ بیت نہ کناں، اے یک ساحر ءِ الفاظ بیت کننت، نعوذ باللہ۔ تو بہرحال جی۔ گوشی کہ اگر شما سچا ئے تو گڑا یک آیتے، یک آیت، یک ٹکری بنائینے پیش بدارے۔ قرآن شریف ءِ اگر ما گپا بکنیں، چونکہ واجہ ءَ گو کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم امی بیتا۔ امی یعنی کہ نہ آئی کسی استاد بیتا، نہ آئی کسی سکین داتا۔ تو عرب ءِ جو کافر بیتگاں، ہمے ہبرا حیران بیتگاں کہ انچیں عربی الفاظ کہ گوشاں، انچو کہ ما بلوچی الفاظ، یکی سخت بلوچی، یکی نرمی بلوچی، تو انچیں عربی الفاظ کہ گوشاں کہ قرآن شریف ءِ رند عربانی توکا گرامر اتکا، یعنی کہ عربی گرامر جو استی، آ قرآن شریف، آئی بندات قرآن شریف انچی بیتا۔ تو حیران ہمے بیتگاں، انچو کہ واجہ کو یک معجزہ بیتا، ہرچ نبی، ہرچ پیغمبرے ہما دورا بچاری، آیانا اللہ پاک یک معجزہ الما داتا۔ تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ دورا یکے تو معجزہ آئی وتی سیرت بیتا کہ مردم حیران بیتگاں کہ چے سیرت، یعنی کہ انگا تک انیگے مردم ہم جو کہ مسلمان نیاں، آ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءِ درس دیاں مردمارا کہ اگر سیرت اگر وتی کنگی کو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءَ وتی بکنتا۔ اور سجاں چہ مزنیں معجزہ قرآن شریف بیتا۔ اچھا، واجہ کہ ما گپ بکنیں، آ دورے تو کافرانی رند کہ مسلمانانی جو ظاہری برے اولی استاد تو پیغمبر بیتگاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیتا، تو آئی رند اے چیز برجا کو صحابیانا۔ میں استے ادا کمو اب گپ و تران بھی انچو ادا بریک ایں۔ اچھا، 2 منٹ استی مئے کرا۔ تو منی سوال ہمشی، وتی سوال شموشتا۔ منی وہ ایک کسانی عادتی استی کہ ما اگر ڈسٹریکٹ بہوں، منی سوال بھی ڈسٹریکٹ بھی۔ تو ما ہمے گوشگ ءَ اتاں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ رند، جو کہ ظاہر ہے برے مئے استاد بیتگاں، آ دور ءِ مردم، استاد بیتگاں صحابی۔ تو صحابی کرام، نبی کریم صلی اللہ علیہ وسلم وت سلیکٹ کتگاں کہ مطلب اے درس دیگ بھی دیما یا انا، آیانا، انچو کہ بعضی انچیں روایات بھی اتکگاں رندا کہ قرآن شریف ءِ توکا نہ لکھتا بیتگا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نہ گوشتگاں کہ صحابی وتی تر نیمگا انچی بھی گوشتا تاکہ معاشرہ جو استی یک ترتیب بھی بی۔ تو اے چیز بھی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم علم شنگ کنوک بوتا، علم تالان کنوک بوتا، تو آئی میدان، آئی مجلس ءِ دیوان ءَ نندوکیں مردم صحابہ کرام بوتگاں۔ صحابہ کرام آنی توکا سک باز بوتا کہ آ حافظ بوتگاں اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ قرآن پاک ءِ کہ مقام و مرتبہ اور یاد کنگ ءِ منزلت، اے چیز کہ بیان کتگاں، صحابہ آنی تہا ہم حب و شوق پیداک بوتگ کہ ما قرآن پاک ءَ حفظ بکنیں۔ تو ما گندے مختلف مقام ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ صحابہ کرام تبلیغ ءِ واسطہ اور سکارینگ ءِ واسطہ حفاظ کرام کہ آں قرآن حفظ کتا، ہما دیم داتگاں کہ شما بروئے اسلام ءِ تعلیم ءِ دیگ ءِ واسطہ، مردمان ءَ تعلیم دیگ ءِ خاطر ءَ قرآن پاک ءِ، پرچہ قرآن پاک مستریں علم بوتا۔ جی، بالکل۔ تو قرآن پاک ءِ ہرچی کہ حافظ بوتگاں، اللہ ءِ پیغمبر ءَ گچین کتگاں، ہمے بحیثیت تعلیم راہ داتگاں۔ اور تعلیم ءِ حوالہ ءَ ما شما اے چیزاں ہم گندیں کہ بدر ءِ مقام ءَ، بدر ءِ قیدیانی توکا وہدے کہ لہتے یہودی گرگ بوتگا، تو یہودیانی یعنی جنگ ءِ توکا گرفتار کتگیں ہما قیدی کہ آہانی تہا یہودی مانا تعلیم یافتہ اتاں۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم آہانی فدیہ کہ آ دیگ بیت و آ آزاد کنگ باں، آ چے مقرر کو؟ آ ہمے مقرر کو کہ ہر یک یہودی زانتکارے مئے مسلمانانی گونڈواں بوانینی اور 10 گونڈو کہ ہر کسا وانینت و تیار کو، اے بزاں آئی آزاد کنگ ءِ فدیہ ایں، دگہ زرے، دگہ مالے، دگہ ہچی نہ لوٹی، تعلیم۔ تو بیا مئے مسلمانیں چکاں تعلیم بدے، مئے مسلمانیں چک تو تعلیم داتاں، ایشی بدل ءَ ترا آزادی رسی۔ یک یہودی ءِ گوما یک، مطلب، اے یک کمٹمنٹ۔ دشمنی ءِ گوما، جنگی دشمنی ءِ گوما کہ باقاعدہ تئی کشگ ءَ آتکا۔ تو چدا معلوم بی کہ اسلام ءِ توکا علم و تعلیم ءِ سکین و رغبت اے چیز سک باز بوتا۔ اچھا واجہ، اے مراگش ءَ دیما بری، گولی چاروک ءَ سرحالاں ہم دیما بری، دیما جست پرس کنی۔ نی زیرے کسانی بریکے، مئے گوما بیتاں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، شمئے گورا یک بابرکتیں ماہے آتکگ۔ اللہ پاک ءَ اے ماہ ءَ شمئے سرا روچگ فرض کتگ انت۔ اے ماہ ءَ آسمان ءِ دروازگ پچ کنگ بنت، جہنم ءِ دروازگ بند کنگ و شیطان بندیگ کنگ بنت۔ ایشی ءِ تہا یک شپے ہست کہ چہ 1000 ماہ ءَ شرتر انت۔ کسے چہ اے شپ ءِ نیکی ءَ زبہر بوت، آ بزاں حقیقت ءَ زبہریں مردمے۔ سحر و افطاری ءِ لذت و تراویحانی برکت۔ جی گل چاروکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کنیں۔ مئے مراگش پر نور رمضان ماہ ءِ لائیو ٹرانسمیشن ءِ تہا ما ڈسکس کنگ یک ٹوہیں ہستی ءِ حوالہ ءَ، آ ہستی استاد۔ استاد انچو کہ مگو انسان ءَ تربیت دنت، انسان ءَ ہما درجہ ءَ با سر کنت کہ کامل معاشرہ آئی ءِ ریسپیکٹ ءَ بکنت۔ جبکہ ما وتی معاشرہ ءِ نیمگا چک جنیں چاریں، یک عام لفظ استاد ءَ آ احترام نیست، اگہ استاد ءَ آ تنخواہ نیست، اور استاد ءَ آ وظیفہ نیست کہ آئی ءَ دئیگ بی۔ اور فی زمانہ مئے معاشرہ ءَ ٹیچر پہ ٹیچر، یعنی اے حد تک لوئر زبان ءَ اے واسطہ استعمال بیتی ٹیچر ءِ واسطہ، اور بالخصوص ہما ادارہ انت توکا کہ پرائیویٹ ادارہ ہیں کہ یا چک فیس دنت وانی تو ای مات پت شاید استاد ءَ وتی مال و مڈی سمجھنت، آئی ءَ بے حیثیت کنگا یا آئی ءَ بے عزت کنگا کم و بھی وتی دستا ندارنت۔ تو مرچی واجہ ءِ نیمگا رویں جست کنیں کہ اسلام ءَ تو استاد یک درجہ داتا، آ درجہ چی ایں؟ گوشگ بی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ استاد ءِ درجہ پت ءِ قد ءَ۔ تو اے حوالہ واجہ مارا بگوشیت کہ استاد ءَ چی درجہ دئیگ بیتا اسلام ءِ حوالے چہ، اور دومی بطور یک فردی حیثیت ءَ بطور مسلمان منی، ما گوشیں بطور عثمان، بطور مسلمان منی چی ذمہ واری انت کہ ما چی پیم استاد ءِ قدر و احترام بکناں؟ جی واجہ۔ بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اما بعد، اسلام ءِ توکا استاد ءَ یک بلاہیں اہمیتے ہست، بلاہیں درجہ ہست، بلاہیں منزلتے ہست۔ پرچا کہ استاد ءِ فضیلت ءَ تو ہما وقت ءَ زانے کہ تو زانے کہ ہما چیز کہ استاد ءَ گونی، آ فضیلت داریں چیزے۔ آ فضیلت چی؟ علم ہے۔ علم یک انچیں فضیلتے داری کہ آئی ءَ تو ہمے بسمجھ کہ آ ترا چہ یک انسان یک شہمیں انسانی طرف ءَ بارت و سر کن۔ پورے مجمع توکا ترا یک انچیں مجتمع توکا، چاگرد توکا، انچیں جاگہے ترا اخلاق ءِ، زانت ءِ، فکر ءِ، سوچ ءِ، ہماگیری ءِ، ہما درجہ ءَ بارت و سر کن کہ آ اعلیٰ مقامے۔ تو وقتی کہ ما اسلام ءِ طرف ءَ برے بچاریں تو اسلام ہمے عالم ءَ کجام درجہ ءَ داں کہ العلماء ورثۃ الانبیاء، کہ عالم انبیاء ءِ وارث اَنت۔ انچو کہ حافظ صاحب ءَ تئی گوستگیں چیز ما شعرے ونت کہ عرب ءَ کہ ہما عربی دان ہمے گپ جت کہ ہما منزلت ءَ یعنی ہستیں کہ قریبیں کہ آ پر رسول ءِ درجہ ءَ برو سر بی۔ وگرنہ ما اسلام ءِ قرآن مجید ءِ دلائلاں بچاریں، حدیثاں بچاریں تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم وت اشی گیشی گیوار کتا کہ علماء انبیاءانی وارث اَنت۔ ہما مشنے، ہما چیزے کہ آ انبیایاں گون بوتا، ہما منصب ءِ سرا تو سمجھ کہ عالم نندوکے۔ اور عالم آ کئے؟ آ یک ٹیچرے بہترے، آ یک بہتریں معلمے کہ آ ہما چیز کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیگ راہ بوتا کہ وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیات، کہ اللہ انچیں رسول شنتو کر راہ بدے کہ آ تئی آیاتاں بوانی، ویزکیہم، اور آہانا پاک و صاف بکا۔ چہ چیا پاک و صاف بکا؟ چہ خرابیں عقیدہ یا، چہ خرابیں طرز و طریقہ یا، چہ خرابیں نند و نیادا، چہ خرابیں چاگرد و ماحولا، یک ہما بلند پایا اور ہما ماحولا و ہما چاگرد پر سر بکن کہ آ چاگرد یک مثالی بہ بی۔ انچو کہ ما شما بچاریں اللہ نبی صلی اللہ علیہ وسلم دورا کہ علم فضیلت چی وڑ علم حاصل کنوکانی درمیان بوتا اور استاد کجام درجہ آہانا یک مقامی بوتا کہ آ چہ استاد ہما علم فضیلت لہذا آہاں نہ لوٹتا کہ ما چہ استاد یک سیکنڈ یا یک منٹ غائب بہ بیں کہ ما چہ ہما علم چہ ہما چیزا زبہر بہ بیں۔ تو ہمے صحابیانی گوما ہمگرنچی گوں پیغمبر صلی اللہ علیہ وسلم، پرچا مستریں معلم ہما ایں۔ آ دور و آ زمانگ ءَ جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ یک واقعہ منا یاد آتک، آ فرمائنی کہ مہاجرین و انصار ہر کا یک کاری ہوتی دلگوش ات، ہر کا وتی کار دستا پدا وتی کار دنبا شو۔ بلے من ابو ہریرہ ہما صفہ جاگہ سرا نشتاں، ہما اندازہ نشتاں کہ من چہ شدا چہ تنا ہنچو کمزور ترتاں کہ من آخرا کپت، ہمدا تچک بوتاں، باقاعدہ لاش بوتاں۔ مردم چہ منی سرا گوستاں، ہنچو منا خطرہ بوت کہ یکی وتی پادا منی سرا ایر مکن۔ پرچا؟ وجہ چے؟ وجہ ہمشی کہ ما اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک حدیث بیان بکن، چہ حدیث ہم پش بکن۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک علمی بیان بکن، چہ علم ہم پش بکپاں۔ تو ای درستیں قدر و منزلت اسلام ءَ علماء ہمے وڑ ایر کتگ انت کہ آ صحابہ کرامانی زندگی ءَ ما بچاریں، سلف صالحین زندگی ءَ ما بچاریں، آ منزلت و رتبہ ءَ ہارون رشید یک بلائیں بادشاہے، ہما بادشاہیں کہ آ جمر کایاں بغداد ءَ پٹے چو ہمدا بند چی چکری، بلے ادا نہ بندی رو جمر ءَ چیلنج داں، گوشی برو ہر جاگہ گوارے بگار، تئی ثمر، تئی گوارگ ءَ چی چیزے کہ جوڑ بی، آ ثمر پدا پر من کے سر بی۔ یعنی آئی بادشاہت ہنچو وسیع کہ درست، یعنی جمر ہم ہر جاگہ برو بگاری، آئی پدا ثمر دا کہ آ وتی چکا راہ داں تعلیم خاطرا اصمعی کرا کہ آئی ادب، علم، ایوڑیں چیز بسکاری۔ تو آ وقتی کہ بارے ما چک و داتا، یکی کرا سکے، بارے چکے ادب چیاں، طرز چیاں، آئی کرا استاد مقام چیاں، استاد منزلت چیاں۔ وقتی آ چارگ ءَ لگے تو اصمعی وضو ءَ اور آ دوئیں دستاں چی لوٹے آپ بر ریچگا ایں۔ ہکلے داتی، یک ہکلیں طرزی ءَ گوشتی تو پرچا شے اے وڑ کہ لگائے، پرچا اے وڑ؟ مانو چی خیال ہے کہ پو بادشاہ نے زہر گپتا کہ پرچا تو منی چکا فرمایا کہ تئی وضو آپاں ترا بر ریچگا ایں۔ ذہنا کہ ہمیں فکر کہ، بلے آ چے گوشگا ایں کہ تو پرچا نہ فرمائے کہ یکیں دستا ترا بر ریچو، یکیں دستا تئی پاداں بشودی۔ تو پرچا اے وڑ نہ فرمائے گا منی چکا؟ اللہ اکبر۔ بادشاہ وقت ہے، آئی چہ منزلت، مقام، ٹیچر ہے یا ہما استاد ہے، کجام حیثیت ہستے؟ وقتی کہ اے وڑیں حیثیت اور اے وڑیں منزلت مقام کہ آہانی کرا بوتا، ما شما تاریخا بچاریں، علمی لیول ہم ہما اعلی مقام سر بوتگیں، ہما اعلی منزلت سر بوتگیں۔ مرچی باندا آ منزلت نے، آ مقام نے، تو علمی لحاظ ہم ما پستی طرف روگا ہیں اور ما پشتی طرف۔ واجہ ادا یک چیزے انچو کہ شما مثال دا ہارون رشید ہے، ادا ما گوشیں کہ استاد احترام کنائینوک بی تی لوگے مردم، تی مات پتا۔ فی زمان انچو کہ ما پرائیویٹ ادارے نی، مے بی درس نظامیت کو اے وڑنے مدارسان تو کا، لیکن جو اسکولانی سسٹم تو کو دیتا کہ پت چک وت وتی چکا ہما پیم کننتی کہ مات و پت کہ چکا گوشن، آ ٹیچر جو ہستیں، ٹیچر ءَ چیا چو کتا، تئی گونا ترا پرچیا جتگی، ترا چیا گپ ہبری داتگی، بجائے اے کہ چکے اصلاح بکنا بگوشا کہ حتماً تو غلطی کتا، تئی چیزی کمی کوتاہی بی کہ استاد ءَ ترا ہبر داتا ہے، استاد ءَ ترا جتا۔ ببخشے، استاد اگر شمارا جتا تو چمی کوتاہی بی۔ ادا اے سکین لوگ والا دئیگیں کہ استاد احترام تو چے وڑ بکا، استاد احترام بکا یا آئی گونا بد اخلاقی و بدتمیزی بکا۔ ظاہر ہے، وقتے کہ چک یا استاد ہے کہ یک چکی ءَ کجام اندازے ءَ آئی ءَ مڑیت گوں یا آئی ءَ را یک انچیں چیز انت، تبدیلی آئی توکا آرگ لوٹی پہ یک اندازے ءَ، تو آئی خیر خواہ ہیں۔ تئی اگر مات و پت آئی خیر خواہ ہیں، فی الحال وقتے کہ تو آورتا یک مدرسے یک داخل کتا، آ تو ہمے بسمجھ کہ تئی کٹا چہ در اتکا، آ نوں یک مدرسے کٹا اتکا گو سریں کہ آئی اودا پت اور آئی مات ہمے معلم، ہمے استاد۔ ہمے وڑا کہ ترا وش بی، دوست بی کہ تئی لوگ توکا تئی کسانکیں درجہ ہم بے ادبی، بے احترامی مہ بی اور ترا یک منزلہ و مقام حاصل بہ بی، تو اگہ چیزا وش بے، تو اے چیزا ہم گل ببو کہ تئی چکا اودا استاد، اودا مدرسہ توکا آ استاد پتے ہم اور ماتے ہم آئی ہما درجہ اختیار بہ بی۔ اور اگر اے درجہانی تقابل وقت تو پہ ضد و کنتا اے وڑا بروے کہ تو بلوٹے ما آئی حیثیت کم کنا، گڑا تو یاد بکن، تو حقیقت وتی حیثیت ہم کم کنائینگا ئے وتی۔ پرچا کہ آ ادبی کمزوری کہ اودا چست بوگا ئے، آ پہ تئی لوگ توکا ہم کیت و سر بیت گوں، لہذا اے چیز سرا مردماں سوچگ لوٹی، فکر لوٹی، خیال لوٹی۔ اچھا واجہ، اگہ ما استادانی گپا کنگے، منی خیالا اے شما ہبرا اتفاق ایر کنے کہ استاد ظاہر بری اسکولا بھی ما استاداں ٹیچراں، مدرسہ بھی استاداں ٹیچراں، تو مرچی باندا استاد ءَ را وتی یک من دیتا کہ باز غصہ کناں۔ یا تو اگر منی مزاج تن من باز غصہ والے ہاں۔ تو کسانی یک ردی تو کما چکا را ہما غصہ ءَ کشاں جو منی مزاجی۔ مطلب، ما آئی ءَ را یک مزنیں فگرے سمجھاں، ما آئی ءَ را جنگا لگاں، یا ما وتی اگر کوئی بھی اڑو جنجالے منی لوگا، منی ماحول توکا، من کایاں اسکول توکا، اے چارگ بھی خاص کر مرچی باندا جو ٹیچراں، اسکول ءَ اگاں ما گپا بکنی، گڑا چکا را انچو پریشر دیاں، انچو پریشر دیاں کہ اچھا، استاد الگ پریشر دئیگی، لوگا الگ پریشر زیرگی چک، یعنی کہ فیل چکا را نہ بیگی ہچ حالا صورتا، اور وانگے رجحاناں چہ زیادہ ترسینگے رجحان زیادہ، چکا را ترسینگ زیادہ بیگی تعلیم توکا۔ اے استیں مئے اسلام توکا کہ چکا را بترسین، مطلب جبراً آئی سرا یک چیزے مسلط بکاں۔ اور دومی ہبر ہمشی کہ انچو ما ڈسکس کنگا اتیں گپا کہ مرچی باندا تعلیم و استیں، بلے تربیت نی۔ اگاں بیچاری چک وانگا ماشاءاللہ A1 grade کائیگی، بلے چک کے ہبرے طریقہ، مات پتانی ہبرے طریقہ، وتی مستریانی ہبرے طریقہ بالکل زیرو لیول توکئی۔ تو ایشی سجنا چی مزنیں قصوروار لوگ والایاں، استادی کہ وتی چکا تعلیم و دئیگا، لیکن تربیت توکا دھیان نہ دئیگا، یا معاشرے میں چاگردی، ایشی وجہ ءَ بگوشیتا۔ بچہ، معاشرہ و چاگرد ہما چیزیں کہ آ یک عام چیزے، آئی توکا ترا شری ہم ملی، خرابی ملی۔ مات پتے لوگ یا مدرسہ، آ ہما خاصیں جاگہ ہیں کہ آ چاگرد توکا کجام خرابی کہ استاں، آ چما خرابیاں چہ ترا بکشی، یک شری نیمگا بیا۔ نو اگہ ما یک حسابی چاگرد، خیر بازیں چیز چاگرد ئیگاں، بلے چہ چاگرد آ چیزانی کشریں خاطرا مات و پت وتی حق ادا بکنن۔ چودا کہ مات و پت گندی گوں ما حق ادا نی، گڑا ہما ادارہ توکا کہ مدرسہ گوشگ بی، اسکول گوشگ بی، اودا کہ یکے داخل کنگ بو، اودا ہم آئی ذمہ داری ہمشیں کہ آئی ءَ تعلیم ہم بداں، تربیت ہم بداں۔ سرپد بئے نا؟ نو تعلیم و تربیت انچو کہ توکا باز جاگہ ماشا کہ میگا گیشتے ہچبا مردم یک چیزے استعمال مکاں۔ پہ بون ترسا مزوری کہ من پہ ترسینگی مردم سیدھا کناں۔ اور پہ بون لٹ کٹ ہم مبی، یعنی ترس اور لٹ کٹ ہو گون بی، ہما جاگہ کہ لٹ کٹ جاگہ ہیں۔ اور جاگہ ہے کہ آ پہ نصیحت و پہ یک شریں اندازے آ جاگہ معلم استاد بلے شریں نصیحت و اندازہ بزوری۔ جاگہ ہے ہمیں چیز پہ مسکرہ و مذاقیہ ہم استاد توکا آ صفت ہم موجود بی، تاکہ ماحول ہنچینی جوڑ بی کہ آ ماحول توکا ٹینشن مبی آ طفل توکا۔ وقتی ایک طفلے کا ذہن ٹینشن ہے، چہ لوگا وخر جنگ و گلینگ بوتا پہ زور سرا۔ ادا آورتا سر کتا۔ ادا پدا ہما ماحول پدا آئی سرا دیگ بی، ظاہر ہے گڑا آ چیزے حاصل نہ کن۔ لہذا اے یقیناً فرق بی بازیں چہ لوگ ماحولا اور چہ چاگرد ماحولا، مدرسہ و ادارہ یعنی ماحول۔ اور دومی استاد ذمہ داری سک بازاں۔ استاد ذمہ داری ہمینچو بازاں کہ استاد دریں چیزانی خیالداری کنگ لوٹی۔ ما اور باز جاگہ استاد ہم انچیں کہ فطرتی طورا چہ وتی غصہ ءَ، چہ وتی غضب ءَ ہنچو، یعنی عادتیں کہ آئی چیزا ختم کت نہ کن۔ من یک واقعہ یاد ہے، حافظ نشتہ، جناب سفیان بن عیینہ رضی اللہ تعالی، رحمہ اللہ، چو جوشیلہ ہیں، چو غصہ ناکیں مردمی ءَ۔ تو آ یک انداز سک خطرناکیں چو فہمی ءَ، گڑا یکے ءَ درائیں کہ تو اے وڑ گوں غصہ اندازہ اے طالباں شاں پیش آئے گئے، اے چہ تو تچن تو رواں۔ گڑا آئی جواب چے دا؟ ایوکا گوشت، مستریں احمقیں مردم ہمشاں کہ یک بلاہیں خیری چیزا پہ منی غصہ یا پہ منی جذبہ یلہ دیاں تچاں رواں۔ مستریں احمق ہمشاں۔ تو ادا اے چیز ہم چارگ لوٹی کہ جاگہے، باز جاگہ، انچیں جاگہے کہ استاد اللہ تعالی انچیں قابلیت داتا کہ آئی چاہے چیزے ما زرت کناں، چاہے چیزے ما حاصل کت کناں۔ نو آئی انداز، آئی لہجہ انچیں کہ یک غضبناکیں نی تو وہ سک شر ہے، اچھا با، جو پہ جذبہ، نو یک چیزے ترا دانت پلے غصہ کا برشی۔ بلے بچا اگر استاد اگر وتی شاگرد، منی یک ہمے، من ہمے اش گوش بھی داشتا، استاد اگر شاگرد دوست بھی بی، تو شاگرد آئیڈیل ہمے استاد جوڑ بی۔ صحیح۔ اے دما اے گپ شمارا چہ جست کناں نا، مرچی کہ مراگش سئے سرپدیں مردم گوں ما ہمراہ دار، شمارا جست کناں، آپ سب شمئے نیمگ سندان چہ پیسرا کائیں کہ شما منا بگوشے کہ اے شما بھی یک زمانگی شاگرد بوتگے۔ تو شمئے فیورٹ استاد کئے بیتا اور پچی تی فیورٹ بیتا؟ اچھا، مردم فیورٹی ءِ کہ گپ ءَ جاں، گڑا ظاہر ایں مختلف اسباب بوت کناں۔ اور من خیال ءَ ما چو یکے اگر بوشاں مئے حفظ ءِ مئے استاد بوتا، جہتگی من سک جتگ کم کنا۔ بلے تو لمبا لیٹ کننت، بلے نوں زیادہ تفصیل نہ رواں۔ نوں شما بچا من کہ گو من جہتگی من نامے ہوں نہ گراں، مناسب نہیں۔ بلے اللہ آخر کا کہ مرچی منی چوک نشتہ کہ نامے نہ گراں، نامے نہ گراں۔ جی۔ سک کی جتا، سک باز۔ ٹھیک۔ اور بلے مئے مدرسہ توکا حافظ چہ درستاں گیشتر ہمائی جوڑ کتا۔ بچا مردم مئے خوبیاں، خامیانی سرا گپ جن، خوبیانی ہم بجن۔ صحیح۔ سختیاں، اور دگہ یک سختیاں گپ برداشت کرے، مئے ہمے استادا ہمینچو لٹ کہ منا جتا، چہ منی یا ڈبل وتی چکا ہم جتگی، چکی ہمودا بوتگوں، ہمودا وانگا بوتگوں۔ خیر، آئی اے چیز ہمے تعریفی چیزے نہ، بلے خدا زان من تاں روچ مروچی اے استاد واسطہ نہ بد دعائی کتا، بلکہ من گوشتا، پرچہ منا دنیا مستریں نعمت رستا، منا دنیا مستریں نعمت کہ چاہی دیم نہ چاہی مستریں نعمت منا رندا رسی، نہ چاہی سر قرآن۔ قرآن حفظ منا رستا، چدو مستریں چیز منی خیال ءَ من گوشتا، من گوشتا اے طریقہ غلط ایں، منی دست برسی، من اے وڑیں استاد ءَ کہ من اگاں باندرو منا مدرسہ بی اور منا استاد بی، من استاد ءَ گوشاں اے طریقہ مکاں۔ صحیح۔ گونڈو ءَ اے وڑ مجاں، اے وڑا شر نہ ایں۔ پرچہ بازیں دگہ ہنچیں گونڈو بوتا، من دیتگا لہتے بے جائیں سختیانی وجہ ءَ شر شریں قابلیں مردم در اتکا شتا چہ وانگا۔ پدا رندا آ کجام لینا شتگاں تو آنی زندگی برباد بوتا، معاشرہ واسطہ بوجھ بوتگاں، آ مردم وتی مات و پتانی واسطہ بوجھ بوتگاں۔ صحیح۔ سبب چی بوتا؟ یک استاد یہ طبیعت مطابق تو روگا نہ۔ ای زیادہی ہے۔ ای زیادہی ہے۔ چوک کے گوما برداشت لوٹی۔ اللہ پیغمبر مستر معلم نہ بوتا۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم راہ روگا یک اعرابی کے پشتا چے ادا گپتے۔ پشتا چے ادا گپتے، اے محمد، اے محمد۔ یکی گپتے تو کئی گوما چو کنگا؟ اللہ پیغمبر بچکندی گوشی، اے اعرابی، اے انچیں ماحولے ءَ رستا۔ لب و لہجہ ہمیشی۔ ایشی لب و لہجہ ہمیشی۔ نفسیات ترا زانگ لوٹی نا۔ گونڈو نفسیات وشیاں، سختیاں برداشت کنے گڑا وشیاں ورے۔ او بے شک۔ صحیح۔ بلے بہرحال استاد انت تو کا تو جس کو استاد تئی فیورٹ استاد کجام؟ ما یکی گوشت نہ کناں۔ من الحمدللہ ہر استاد کرا چیشی ما ادبی سکتا، چاہے علمی سکتا، چاہے بلے بی نا ایک فیورٹ ہے کہ یار، اے منی فیورٹ استاد ہے، ما اشی پیما بنگ لوٹاں یا پچیا تی فیورٹ ہے استاد؟ میں بہرحال یک استادے بوت، تو مارا گیشتر چونائی چہ ہر کسا کہ ما فائدہ گیشتر و گپتا آ و میں وتی جند تو گو، مردم، واجہ مولوی تواب صاحب بوتا، میں یونین کونسل الندور ناظم ہم بوتا۔ صحیح۔ او بلے چہ درستاں گیشتر تو بگو، پرچہ میں بنیادی چیز کہ مارا دیگ بوتا عربی لغت بوتا نا، چہ درستاں گیشتر کہ فائدہ من حاصل کتا تو گڑا مولانا تواب صاحب بوتا کہ آ ہم جامعہ اسلامیہ چہ فارغ شدہ بوتا، پدا اودا تحصیل ناظم بوتا و مدرسہ ہم مارا وانینتگی۔ دگہ شیخ ایاز بوتا دا کراچی کہ مارا وانینتگی، شیخ ایاز نامی بوتا۔ اور دگہ جامعہ اسلامیہ و ماشاءاللہ بلاہ بلاہیں ٹریں اودا بوتگاں درستاں چہ الحمدللہ درستاں۔ مولوی صاحب، شیخ صاحب، شما بگوشے، شما اے فیورٹ استاد کے تو پچی ہے؟ میں فیورٹ استاد ہما بوتا کہ آئی تو وانگ حق درکتا اور امتحان چہ درستاں آسان تر گپتا۔ اور ناپسندیدہ استاد ہما بوتا کہ وانگ ءِ ذرہ برابر حق ادا نہ کتا اور امتحان چہ درستاں مشکل تر۔ اے مولوی صاحب ویسے چکری مزنیں گپے کو نا۔ مرچی باندا کا بیچاری اسکولانی توکا سیم چیز بیگی کہ وانگ ءِ حق ادا نہ کنگے، وانینگ ءِ حق ادا نہ کنگے، بلے امتحان جو استی چکانی باز سخت گرگ۔ شما یعنی تو بگو دومی معنی ہمیں کہ وتی علم امتحان ڈن نہ کتا اور وانگ ٹیم با ظاہر کت نہ کتا۔ اور آئی کہ وتی علم وانگ ٹیم ظاہر کتا، آئی وتی، یعنی امتحان ٹیم وتا ہمیں ظاہر کتا کہ من طالب علم ہوں۔ مالکہ شما بگوشے، شمئے فیورٹ استاد کئے بوتا، ٹیچر کئے بوتا؟ اچھا، حقیقت بگوشاں یا انچو پروگرام واسطہ؟ نہ، حقیقت ظاہر ہے، اس اسلامک میڈیا، استاد جو استی زندگی منی فیورٹ نہ بیتگا۔ چیا کہ من سک ٹارچر بیتگاں، پرچا کہ من اسکول ءِ کام کدی نہ کتگاں، تو استاد ٹارچر کناں۔ اور دومی ہبر یک استادی ءَ من گریجویشن ءَ اتاں، من بریل زرتا، انٹرا، بریل ہمشی کہ نابینانی چی بریل، ہاں، بریل اسٹڈی۔ تو آئی ءِ استاد بھی نابینا بھی۔ تو آئی ءَ من تواراں چی پجا آورتا۔ اچھا، آئی ءَ من مہلکہ نا، آئی ءَ من مہا گوشتا۔ تو من آ ٹیم ءَ بلوچی جنکے بیتگاں۔ تو منی اردو شر نہ بیتا۔ ہنی تو دگہ قومی ہے، ہنی نہ، نہ، مطلب منی بلوچی شر بیتا، منی اردو شر نہ بیتا۔ تو اردو جنکا منی مذاق اڑائینتا۔ تو منا را باقاعدہ یہ گوشتا کہ مہا تو اے ٹیم میا تو دگہ ٹیم بیا۔ خیر، یہ ابرا کنٹینیو کنی، زیر کسانی بریک ہے، منی پول پش بیگے۔ بولے چلو کا بریک رن پادا شمے بس آڑی میں گوا بیتا۔ مومنا روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، مومنا روچگ۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، روچگیں مردما دو وشی رسیت، یکے وہدے آ دبوچ کنگا بیت و دومی وہدے گوں وتی رب ءَ دچار کپیت و روچگ ءِ اجر و ثواب ءَ گندیت و گل و شاداں بیت۔ سیدنا جابر رضی اللہ عنہ روایت کنت، دو جہان ءِ سردار ءِ فرمان انت کہ روچگ انچیں اسپر انت کہ بندہ ءَ چہ جہنم ءَ رکینیت۔ وش اتکے گلیں چاروکاں بریک رند، بریکاں چہ ساری انچو کہ واجہ مارا سجنا جست ءَ کہ مئے فیورٹ استاد کئیں یا انگا تک کہ یک استادے کوئی مارا یاد بہ بی۔ من کسانی استاد ءَ سک لٹ جتا۔ من چون یاد؟ لیکن من واجہ ءَ جست ءَ نہ، منا چہ رند ءَ کئے پیسا شمارا من جست ءَ کہ شما گپ ءَ کہ شما بریل ونتا بیتا، ہما کہ نا بریل، گلیں چاروکاں ہما وانگ ءِ طریقہ کہ آیانی کتاب ابہار زدہ ہیں۔ آ چم بند، چونکہ آ جو سینسر دست پر کننتے اور آیانا واننتے۔ یعنی کتابی مختلف ہے، بہرحال مالک ایکسپیرینس جست کن جی مالک۔ اچھا، مئے چی کہ اسکیلز بیتا، مارا بریل لکھگ سکارینگ بیتا، گڑا من چون کتا کہ چم بند کتگا، پدا منا پتہ بیتا کہ یعنی اے چی، بی چی، کجام لفظ ای، تو باقاعدہ اشی پریکٹیکل بیتا۔ تو من ہمے گوشگا اتاں کہ ہمے یکے استاد ءَ من باز شرمندگ بیتاں، چیا کہ منا ہما برے کہ منی اردو صحیح نہ اور جو اسٹوڈنٹ آں منی سر باز کندتا۔ تو یک روچے من ایشی ءَ تنہائی ءَ توار کو، منی تو کانفیڈنس بھی نہ بیتا۔ تنہائی ءَ توار کو، من گوشی مہلکا جب من کسان بیتگاں تو انچو منی مذاق اڑائینگ بیتا، انچو منی مذاق کنگ بیتا منی سرا، من گندگ نیاتکاں، من باز گریتا۔ بلے من رندا ہمت کتا اور مرچی بچار من ہما مردمان وانینگا جو آیانی بینائی آں۔ مطلب من نابینا آں، بلے من بینایانی استاد آں۔ تو کدی بھی ڈس ہارٹ مبی زندگی توکا، ہر چیز گیش مذاق، ہمائی توکا کہ چیزے ہستی، پوٹینشل ہستی، ہمائی مذاق اڑائے۔ بالکل، اے مالک ءِ گپ نی صحیح تو ہے۔ بگو تئی فیورٹ جی، جی، استاد بالکل، ما کئے؟ گوشاں منی فیورٹ استاد کئے۔ گل صاحب کہ ادا اے مالک ءِ گپ جا کہ پیسرا مالک ءَ گوشی من کانفیڈنس نہ بیتا یا وغیرہ، چونکہ مالک ءَ کافی عرصہ میں کلی کہ مالک ءَ دیریگا اے گپ جتگا کہ کسانی ءَ منی گونا کسا لیب نہ کتا۔ تو مالک ءَ چک تو مردم چک لالچ داتگا، وتی لیب، وتی لیبوک داتگا، وتی چیزی داتگا تاکہ لیب بکنے۔ اور مرچی مالک ءَ بگندے ماشاءاللہ مالک ءِ جو ہمگرنچی مردماں چی گوشاں اردو کا ہمجولی آں، یعنی مالک ءِ سر فخر کننتے اور گوشاں کہ چہ کہ یک استادی راہشونی کو منی گپانی مقصد ہمیشہ کہ چونکہ مالک ما انکانفیڈنٹ تک، بلے یک استادی رویہ ءَ اتکو تبدیلی آرت اور آئی راہشونی کو تو مرچی مالک ءَ گندگ ما چی جاگہ سر ہے۔ چونکہ منا بھی جوست بیتا ہے شروعات من کو تھا کہ استاد چون مختلف وقتا مختلف استاد جو استیں تئی رہنمائی کناں۔ تو مئی مختلف استاد استاں، پرائمری لیول ءَ الگ آں، سیکنڈری لیول ءَ الگ آں، کالج لائف ءَ الگ آں اور یونیورسٹی لیول ءَ الگ آں۔ بہرحال، فی الحال جو من سجاں شرتریں تو استاد ءِ نام ءَ گراں، آ پروفیسر عبدالمبین خان صاحب ایں کہ آئی ءَ مائیکروبائیولوجی مارا وانتا اور ڈاکٹر مصطفیٰ کمال ایں کہ آئی ءَ مارا جینیٹک انجینئرنگ وانتا۔ تو بہرحال اے مئے شریں استاد آں۔ جی۔ ماشاءاللہ، ترا نام ما نمی گوش گئے واجہ گوئی، ماشاءاللہ، سک شریں اسٹوڈنٹے بیتا۔ مرچی من ترا ابرا گنداں، مگوشاں تئی استاد ترا گنداں فخر کناں۔ منی استاد من گنداں خیر، من نہ سمجھاں کہ من چے زبان ءَ ہبرا۔ تئی استاد ترا گنداں ماشاءاللہ فخر کناں ضرور۔ نہ، نہ، بالکل، ما خوشی بیں کہ جب استاد مارا گندی اور مئی تعریف کنتے کہ شما ہما شاگرد، شما شر درتکے اور ماشاءاللہ شما سئیں بھی دیوان نشتگے۔ تو واجہ ادا اے گپ ثابت بیت، اے سوال جست کنگے منی مول و مراد ہمیشہ کہ استاد جو استیں ذمہ داری کہ آ نوکیں نودربرانا چے نیمگا چار دنتے یا کجام کشک ءَ روان دا، چے پیم جوڑ کنتے۔ شما دوئیناں چہ من جست کناں فردن فردن، آپ صاحب شمار چی، مول صاحب شمار چی بھی، کہ اے گپ المی مطلب کہ شاگردا جو لپینگ، یعنی کہ آئی ہما نیمگا رنگ دیگ، ہما اندازہ رنگ دیگ، استاد ذمہ داری، آئی ہما نمونہ کت کا، یا آئی باز متشدد بنائینی، یا معاشرہ شریں فردے بنائینی تے، اخلاقاً چونی بنائینی، اے استاد توکا اے تکنیک بیگ لوٹی۔ چہ استاد ءِ و معنی ہمش انت کہ آ انسان ءَ یک ابن آدم ءَ انسانے جوڑ کن۔ چہ ابن آدم و درو ہستاں، ابن آدم انسانی رتبہ ءَ ہما وہد ءَ سر بی کہ آ کاملیں یک شریں انسانے بہ بی نا۔ تو انسان اور اللہ تبارک و تعالی ہمے وڑ جوڑ کتا۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں، کل مولود یولد علی الفطرہ۔ ہر پیدا بوتگیں گونڈوے فطرت ءِ سرا پیداک بی۔ فطرت چی؟ فطرت بنیاد ایں۔ ادا فطرت چہ مراد یک، علماء گوشن اسلام ایں۔ بلے اسلام ءِ چہ مراد ہم اے نہ ایں کہ آ زان کہ دو رکعت آں مغرب ءَ، بزاں مغرب ءَ سئے رکعت آں، فجر ءَ دو رکعت آں، اناں۔ بلکہ اسلام ءِ بنیادی ہما فطرت آ چی ایں؟ اے سنگ خدائے نہ اے، اے کوہ خدا نہ آں، اے قبر خدائے نہ اے، ایشاں منا جوڑ نہ کتا، اے ہچی جوڑ کت نہ کناں، اے انسان، اے آسمان ءِ جوڑ کنوک نہ اے، اے انسان ہچی جوڑ کت نہ کن۔ تو اے لہتے اے فطرت ایں۔ اسلام ہمے چیز ءَ گوشی، کل مولود یولد علی الفطرہ، ہر مولودے کہ پیداک بی، آ فطرت سرا، اے چیزانی نفی، آئی فطرت توکا مان ایں، داخل ایں۔ انچو کہ حیوانی ءِ توکا مان ایں، حیوانے ہم زان کہ اے زمین و آسمان ءِ جوڑ کنو، نئے قبر ءِ واجہ ایں، نئے آ چی ءِ واجہ ایں، نئے انا کس نہ ایں۔ تو اے نفی فطری اے۔ پدا اللہ ءِ پیغمبر ءَ گوشت، اے فطرت بدل کجا بی؟ فابواہ یہودانہ۔ پدا آئی مات و پت یا آئی ءَ یہودی کناں، او ینصرانہ، یا آئی ءَ نصارائے کناں، او یمجسانہ، یا آئی ءَ مجوسی کناں۔ اشی مطلب ایوکا اے مذہب نہ ہاں، اشی مطلب اشی ہمے فطرت ءِ خلاف ءَ کہ آئی ءَ جوڑ کناں، آ فطرت ءِ خلاف ءَ چون جوڑ کناں؟ آ ہما فطرت ءِ سرا ایں۔ پدا کہ گوشی کہ تو زانے، اے بت، مثال ہندوئی بی یا دگہ مذہب، اے بت خدائی یا دگری بی یا عیسائیانی مثلا عقیدہ تثلیث ایں کہ گوشیت گوں مریم، جبریل اور عیسیٰ علیہ السلام، اے درست خدایاں۔ اے درست ہما چیزاں کہ پزور ءِ ذہن توکا مان دیگ باں۔ بلے ایشانی نفی فطرت توکا مانے۔ تو انسان، بلے اللہ پیغمبر ءَ گوشت، اے چیز اثر کن، آئی ءَ کن ہما وڑ، آئی ءَ ہما وڑ جوڑ کن۔ تو انسانی نفسیات سرا اثرات نفسیات سرا اثرات کن۔ تو ہمے وڑا لو آوا مات و پتاں، مات و پتاں علاوہ انسان چہ ہر جاگہ و ہر چیز ءَ اثر زوری۔ تو مرچی زمانگ ءَ کہ ہمے تعلیمی نظام کہ رائج ایں، آ وہدی مردم وانگ ءَ ہم شتگ ءَ، یک شیخے بوتگ کہ آئی ءَ آ وڑیں ڈیوٹی، آ وڑیں ادارہ و آ وڑیں ٹائمنگ نہ بوتا۔ بس شتا آئی کرا مسجد بوتا، نماز ءَ شتا، پدا گوشتے کہ باندا اے ٹائم بہ بیا پوش، بلے مرچی نظام ءَ ما گندیں، مرچی گونڈو صحب ءَ ہنچو پاد کے 8 بجہ چمی شودی چہ واب ءَ پاد کے کتاب ءَ بڈا کن روتیں اسکول ءَ۔ کیتیں 12 بجہ، 12 بجہ دیں پدا روتیں کوچنگ سینٹر یا وغیرہ یا رو۔ پدا باریں عصر ءَ بعد لیبی ءَ چیزی ءَ ٹیم بی رسی نہ رسی، مطلب اشیں آئی گیشتریں زندگی کجا گوزگائیں؟ اسکول ایں، مکتب ایں، ہو۔ اسکول مدرسہ، مئے شمئے کرا مدرسہ و اسکول دو مختلفیں چیزاں، بلے حقیقت مدرسہ ہمے عربی لفظے و اسکول انگلش لفظے، چیز یکین۔ نوں مئے کرا مدرسہ دینی مدارسانی نام کتگ، اسکول انگلش مدارسانی نام۔ حقیقت ما کہ گوشیں مدرسہ، ادا مراد ایوکا یک طبقہ فکری نہیں، بلکہ عموم ہے۔ مدرسہ مانا درس وانگ جاگہ، درسگاہ۔ نا؟ درسگاہ۔ تو گونڈوانی گیشتریں وقت کجا گوزگاہیں؟ مرچی باندا درسگاہانی توکا۔ نوں ظاہر ہے اے گونڈو اودا چون کہ گندی، چے کہ ماری، چے کہ دیگ بی، چے کہ آئی ذہن توکا مان کنگ بی، آ ہما وڑیں انسانے جوڑ بی۔ تو مرچی باندا استادانی ذمہ داری سک باز، ہمے وڑا طالبانی توکا او یک چیزے سک ضروری ہے۔ مردم، مات و پتانی توکا احترام، ادب نا، اے ہما چیزیں۔ تو سلف توکا اگر ما شما رویں چاریں، قدیمیں سلف توکا، سلف صالح توکا آ گوشاں کہ تعلم الادب قبل العلم۔ ادب چہ علما چہ پیسر ترا سکگ لوٹی۔ صحیح۔ ادب، احترام، ہنچیں مردم ہا کتاب وانگا زبریں، کتاب لکھگا زبریں، گپا زبریں، بحثا زبریں، بلے شریں مردمے، معززیں مردمے تو آئی دیوان ءَ بنا، گوشی من نہ ننداں۔ پرچا نہ نندے؟ گوشی اے مردم گوں من نندگ نہ بی۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چے فرمائیت، شمئے توکا بدتریں مردم ہما ہیں۔ شمئے تہا بدتریں مردم ہما ہیں کہ مردم گناہی نندگا چہ آئی بے ادبی وجہ دور وتا دارا۔ اور اللہ پیغمبر دگہ حدیث توکا فرمائیں، چہ شمئے توکا شرتریں ہما کہ اخلاقی شرتریں، اور جنت توکا روکیں گیشتریں مردم شر اخلاقی وجہ تو جنت داخل با۔ تو اے تربیت، انچو کہ ساری اش سرا گپ بوت، تربیت فقدان، تربیت گاری مرچی سک بازیں۔ تو اے لوگ توکا ہم تربیت دیگ لوٹی، دومی استادانی سرا ہم ضروری ہیں کہ استاد مرچی باندا، استادانی توکا ہم نزوری ہے کہ آ صرف ہما لہتے استاد ہستیں، آ گوشاں مارا گون دگہ چیزا ہچ کار نہیں، ما تنخواہ چیئے گرگائیں، تنخواہ ما بھئی یہ چیزے گرگائیں، یکیں پیریڈا وانا، منا کار نہیں نو۔ یعنی تربیت کنگی نہیں، صرف سلیبس مکمل کنگی۔ سلیبس مکمل کنگی، تربیت ضرورت نہیں۔ گپا بکنی، گڑا مدرسے ما مکہ چاری، مدرسہ مطلب من دینی گوش گیا کہ اودا استاد را باقاعدہ ٹرین کنگ بی۔ اودا یک اگر چکی یا بچکی اگر استادی، گڑا باقاعدہ ای ٹریننگ بی۔ اور مدرسہ نی ٹریننگ باز سخت بی استادانی ردا، یعنی کہ اگر یک فطری طور پہ اگر آ واقعی شری گڑا یہ ننداری نہ یک سیٹے سرا، بلے ما اگر دا اسکول گپا بکنی، انچو تو گو کہ اسکول نی مئے دماغا نشتہ کہ اسکول مطلب دنیاوی تعلیم، تو ما زانی کہ مزنی مزنی اسکولانی توکا صرف اور صرف ایجوکیشن چارگ بی۔ آئی فطری طور پہ آ انسان چونی، آئی غصہ جو استی چی چی، آئی گپ کنگے طریقہ چی، اے چارگ نہ بی، لیکن ہمکر گیش ونتگے، ہمکر گیش آئی را کلاس دینتی، مطلب اسٹوڈنٹ را وانتے اور رندا ہمیں ہبر کیا کہ آئی جو تربیت یا ظاہری بری وتی تربیت پیم چکنا، اور اے سجنا چی مزنی ذمہ داری اسکولانی کہ ٹیچر جو استی باقاعدہ یا تو ٹریننگ بھی دیا، یا جو استی آیانی بیچارہ کہ فطری طور پہ چی یعنی کہ ایشانی چی بھی، اور ٹیچر نا دینی تعلیم ضروری ہے۔ بچار چونائی ءَ مرچی نظام تعلیم کہ وانینگ بی، آئی توکا آئی وتی لہتے ضروریات آں، آئی وتی لہتے ضروریات آں، آ ضروریاتوں ترا پورا کنگی آں۔ چونائی ءَ زندگی ءِ جند ءِ معنی و ہمشیں مینٹیننس نا، ما تئی کرا ہزار مسائل ہا، ہزار چیز ہا، اے درستانی درمیان تو چون مینٹیننس کت کنے کہ ایشی حق ہم ادا بی، آئی ہم ادا بی، آئی ہم ادا بی، اے گرانیں چیزے، بلے بی ناممکن نہیں۔ تو ما گوشت کنیں، ہنچو کہ شما ہمے گپ جت، ایشی واسطہ بچا وتی جند ءِ ہما خاصیں مضمون ءِ واسطہ تو بایدیں ہما متخصصے بہ بئے، اسپیشلسٹے بہ بئے، وتی موضوع ءَ اے و ضروری ایں، بہترین چیزے۔ بلے آئی ہمراہی ءَ اے چیز ضروری ایں گوں کہ تو آئی ءَ وانینگ ءَ، تو آئی ءَ صرف علم دیگ ءَ نہ، تو آئی ءَ علم ءِ دیگ ءِ طریقہ ہم سکارینگ ءَ۔ تو آئی گوما وقتے کہ گپ جنگ ءَ تئی ہمے انداز گفتگو توکا آ ہمے چیزا ہم سکگ ءَ کہ گپ چون جناں۔ تو آئی گوما مخاطب بے، بلے تو دگہ ماسٹر سائنس ءِ موضوع سرا تو گناہ مخاطب گپ جنگ ءَ، سوال کنگ ءَ، بلے آ چہ تو بغیر سائنس ءَ گوں دومی ءَ مخاطب بوگ ءِ اندازہ ہم سکگ ءَ، آٹومیٹک سکگ ءَ انت نا۔ تو اے لہتے چیزاں کہ اے درستیں چیزانی خیالداری ہمک استاد ءَ ہم کنگی ایں اور گونڈوانی خصوصاً مرچی باندا مات و پت لوگانی توکا تربیت ءِ، اللہ ءِ پیغمبر ءَ گو کہ من لم یرحم صغیرنا، ہر کس ءَ مئے گونڈوانی سرا بزگ نہ کو، ولم یوقر کبیرنا، مئے مزنینانی عزت نہ کو، فلیس منا، گڑا آ چہ ما نہ ایں۔ بزاں چہ مئے مسلماناں نہ ایں، مئے مسلمانانی کارے نہ ایں۔ اور دگہ یک حدیثے اللہ ءِ پیغمبر ءَ کو کہ من لم یجل کبیرنا لیس منا، لیس منا من لم یجل کبیرنا، چہ ما نہ ایں آ مردم کہ مئے بلاہانی عزت ءَ نہ کن، ویرحم صغیرنا، مئے گونڈوانی احترام ءَ نہ کن، ویعرف منزلۃ علمائنا او کما قال، یا ہما کہ مئے علمانی منزلت ءَ نہ زان، مئے زانتکارانی منزلت ءَ نہ زان۔ تو ہر چیز ءَ، ہر کس ءَ یک منزلے ہا، یک مقامے ہا، اور مارا اے درس دیگ بوتا کہ انزلوا الناس منازلہم، ہر کس ءَ ہمائی منزل و رتبہ ءِ مطابق ءَ آئی ءَ ریسپیکٹ بدے۔ مطلب شمئے نیمگا کائیں کہ فی زمانہ جو ما گندگ ایں اسکولانی یا کالج یونیورسٹیانی توکا انفارمیشن دیگ بیگ ایں۔ ما گوشاں تعلیم بھی نہ گوشاں۔ تعلیم انسانی شخصیت ءِ توکا انقلاب برپا کنت، انقلاب کاری۔ انفارمیشن دیگ ایں ہر چیز ءِ بارہ ءَ۔ یعنی سائنس ءِ اگر کوئی سبجیکٹ ہے تو آئی بارے میں انفارمیشن بہامی فراہم کنگے۔ اسلامیات ءِ سبجیکٹ ءَ میں انفارمیشن فراہم کنگے۔ ما یہ نہ گوشگیں کہ ایشی وانگ ءَ رند تئی زند ءِ توکا چی انقلاب کئے۔ یعنی پدا ہما گپ کہ تربیت ءِ فقدان آ و ہست ایں، بلے وانینگ ءِ انداز بھی بدل ایں۔ ما آئی ءَ پریکٹیکل نہ بنائینگے، ما آئی ءَ رٹافیکیشن بنائینگے، صرف انفارمیشن ءِ تبادلہ کنگے ما آئی ءَ۔ اے بارے ما گوشے چیزے کہ ادا حق ادا بیگیں استادی ءِ۔ بالکل، حقیقت ہمشیں کہ اے وڑیں جاگہ کہ ما فقط معلومات آرتا کہ ما معلوماتی کہ ما ہستیں اے منتقل کنگا، تو ادا من استادی ما نداری۔ اے سوشل میڈیا یا تے کہ انٹرنیٹ ءَ تو برو گوگل ءَ پٹ، ترا شرتریں معلومات دا۔ تے معلومات ہما اندازہ گیشتر کن کہ چی استاد باز گیشتر دا۔ بلے استاد کہ وقت استاد ای معنی انچو کہ ترا گوا پیسر کہ آئی توکا درست چیز است، آئی ترا ہمیں معلومات یک انچیں اندازے گیش و گیوار بکن بدا کہ آئی توکا تی درستیں چیز گیشینگ ببا کہ اے معلومات من ترا دیگا، بلے اے معلومات تو پریکٹیکل توکا چی وڑ کائے، تو ایشی ءَ گوں وتی چاگرد ءَ چی وڑ پیش کائے، ایشی ءَ تو وتی مات و پتانی گوں چی اندازہ پیش کائے۔ یعنی اپلائی کنگ، ہاں، اے اپلیکیشن۔ ضروری۔ فقط اے ما بھی استاد تو کہ من لہتے معلومات آ، ما وتی معلومات براں وتا پیش کراں۔ لہتے استاد چونے، لہتے استاد کلاس توکا پتری بس وتی کاپی ءَ درکان ترا وانینی، ہچ نزان کہ طالبانی حال، دو طالب اودا گپا، چار اودا گپا، پنچ ادا گپا، اما آئی چی من تنخواہ اگر ما وتی بس گشاں۔ بقول چی بس وتی ڈیوٹی کنگی چیزی روگی۔ یکے پلڈا پچکا یک پونگ توکا چیزے کپت کپت، نہ کپت منا گناہ کار نہیں، من وتی دپے کا دور دیاں، اے وڑ نہیں۔ استاد فرق بھی چی چیزا کہ آ عام معلومات فقط انچیں کہ یہ دیگہ نہ۔ استاد توکا ہما گوں تئی آیگا، گوں تئی ہما جاگہ منزلت اوشتگا چے، آ طالب ہما ذہن پردہ درا پچ ببا۔ اور باز استاد انچیں کہ شاگرد سوال بھی اجازت نہ دینتے۔ چونکہ شاگرد یک چینے وانگے، یک سوال، یک ٹاپک وانگے، شاگرد ذہن مختلف سوال کائے۔ بعض موقع انچیں سوال بے کہ استاد وت بھی نظر شین جوابا تو شاگرد خاموش کرے۔ ادا وجہ ہمشیں، ہر کجا استاد کے سوال ہے نا، یعنی مخالف ہے۔ مخالفین سوال موقع نہ دا، آ بیچارہ کو علمی طور چمین وڑا کمزور ہے۔ پرچہ سوال پڑے، پچیں پڑے نا، اودا بوتگاں چہ چیا چہ عجب تیاری کتگ انت، یکی انوں آئی من دات کت نہ کناں چیزے۔ بلے ہنچیں استاد ہاں، مارا الحمدللہ ہنچیں استاد بوتگ کہ آہانی و یعنی شوقدارتریں چیز بوتگ کہ مرچی سوال ہرچی کنے بکنے۔ اور ترا مزہ ہم آتکا ایسا توکا، پیریڈ توکا کہ چی اندازہ۔ نو استاد باید ہمشی کہ آ ہر وقتی کہ کے وتی کلاس توکا آ پیسرا ہی ذہنک بنائی، بلکہ وتی چیزاں انچو بارو بانڈ بکا، سوال ہم موقع بداں اور باز جگہ وتی طالب علم کموکی وت ہمیں موضوع عنوان کہ است ہمیں سر کموکی جست کنگ بری چی، ما انچو وانینتگ بری چنچو صلاحیت چن توکا کہ آ چنچو دات کت کناں، چمن چنچو سکتگ۔ انچو مئے ٹیچرانا وانینتا، پدا مارا جست کت، چی سمجھت کا شما بگوشے، بیا پریزنٹیشن بدے۔ اچھا، من اے ہبرا گوشاں کہ ما اسلامیت ٹیچراں، میں گریجویشن توکا، بی اے توکا تو اسلامیت ٹیچراں۔ تو ماشاءاللہ باز زبردست وانینتا یہ، یعنی کہ ہمارا پورے بک کے آیات یاد دلائینتگ انتی۔ اور یک رندے انچو لیکچر دے گئے یک سبجیکٹ سرا، تو مارا آخری سوال جست کتی۔ پدا یک سوالے جست کو کہ ما ہر دے جب سوال جست کناں، شما جب من گوشاں کہ شمارا چیزے سرپد بیتے نہ بیتے، شما منارا سوال جست نہ کرے۔ منی ہبر شمارا سمجھا کائے گے یا من جو سمجھا گے بہترین سمجھائیں گے کہ شمارا، شمے کرا سوال نہیں کو من دست چست کو۔ حقیقتاً من دست چست کو، من کو منی ترسگا یا بینا، من گو ٹیچر ماشاءاللہ تو باز شری، یکی تو طریقہ تی باز شری سمجھانگی، بلے دومی سوال ہمشی کہ تی روب انچو مئے سرا زیادہ ایں کہ مارا ترسی تقریباً، من گو ما سجنا ترسی کہ ما سوالی جست کنی، پدا تو مارا دعوا کنی۔ اچھا، باقی سجی اسٹوڈنٹ منی سرا ہمیشہ کندے کہ سوال ضرور جست کتا نا۔ ایشی ءَ کندے منی سر، گوشی، ماہلکا، تو منی غلطی منا بیان کو، واقعی من وتی روب کم کنگ لوٹی، شمے چکا۔ پدا آئی رند آئی وتی رویہ مئے گوما چینج کو، بدل کو۔ اصل ٹیچر ریسپانسبلٹی ہمیشہ کہ شاگردانی گونا یک فلیکسیبل رویہ ایر بکن تاکہ شاگرد آئی چہ کوسچن ریز بکنا، آئی گونا گپ جت بکنا کہ اگر آئی کوئی مسٹیک ہے، مسٹیک ہم ہائی لائٹ بکنا۔ اچھا، لاتی ٹیچر، سوری ٹو سے، منی وتی چمے دیتگینی شاگردانی مذاق بھی اڑائنا شاگردانی دیما۔ یعنی کہ مذاق اگر شاگرد غلطی کا، ریڈنگ ءِ توکا غلطی بیت، کو ٹیچر پہلا مردم بی کہ کندی، باقی سجی اسٹوڈنٹ پدا یہ رند کندا، جبکہ کسی را اے تو مختلف چیز ہستا۔ واجہ ادا ما شمئے نوں یک دگہ چیزے ہم جست کناں، اگر ما قدیمی، جو مئے ذہن ءَ جو ما ونتگے کہ قدیم بغداد ءِ جو علمی دور، اگر بغداد ءِ ما دور ءَ بچاریں، جو مئے یک وشیں دورے بیتا بغداد ءِ علم، اور پدا ای بعد ما عربانی علم ءَ بچاریں آ دور ءَ، تو آیانی یک، ما چارتے کہ جو استاد بیتگاں، آ یک کامل مسلمان ہم بیتگاں، وتی زہد و تقوی ءِ گونا، وتی نماز و عبادت ءِ گونا، چاہے آ حدیث و قرآن ءِ استاد بباں، چاہے آ فلسفہ ءِ استاد بباں، مئے مطلب البیرونی اور ابن بطوطہ اور ہمے وڑے بازیں نام جو شاید منی ذہن ءَ نیایگ ءَ، آیانا مطلب یک شریں مسلمان ہم بیتگاں، چاہے فلسفہ ءِ بیاں، چاہے فزکس ءِ بیاں، چاہے کیمسٹری ءِ بہ بیاں، چاہے بایولوجی ءِ بہ بیاں، آ یک شریں مسلمان بھی بیتگاں۔ تو اے درگت ءَ بگوشے کہ ٹیچر ءِ چے حد تک مذہب ءِ سمجھگ لازمی، چاہے آ دنیاوی ٹیچرے بہ بی یا آ دینی ٹیچرے بہ بی، مذہب چے قدر آئی ءِ توکا موجود بہ بی تو آ شریں یک استاد خیر، اشی عام، یعنی یک گیشیں حدی اش حافظ صاحب ممکن چمشانکے بدنت۔ من مختصراً یک اے چیزا کم کہ مردم باز افسوس ہم بی۔ باز جاگہ تو وقتے کہ دنیائی معاملاتانی توکا من صرف یک کسانیں قصہ کاراں کہ منی جند ءِ نماز ءَ مردمے گوں یک جاگہ بو کہ وت یک بلاہیں استادے، صحیح۔ بلاہیں ٹیچرے، مغرب نماز ءَ ما پش کپتیں، ہما رکعت ءَ کہ ما پش کپتگ اتیں، ہما رکعت ءَ پدا چون واپس وانینگی، ہمے طریقہ ہم آئی ءَ نیت کہ من چون بکناں۔ تو یقیناً اے افسوس ءِ گپے کہ ما علم ونتا، ہما جاگہ اتکا سراں کہ ٹیچرے آں، علم ونتا، ہما جاگہ سراں اتکا یک ڈاکٹرے آں کہ مردمانی لاپاں در و دوچ کناں، ہر یک اعضاء درستیں معلومات داراں، بلے ما وتی نماز وانگ طریقہ نہ زاناں۔ صحیح۔ اے یک افسوس ءِ گپ ءَ کہ اے کم از کم مئے نصاب تعلیم توکا یا کم از کم بحیثیت ٹیچر منی جند توکا انچلکیں چی بہ بی کہ ما دین اسلام ءِ بابت ءَ آ زمانگ ءِ بغداد ءِ و مدینہ ءِ آ دور ءِ کل کہ یا نقالی کت نہ کناں یا آ دور ءِ گیگانی انگت کت نہ کناں، بلے کم از کم ہمینچو معلومات بہ بی کہ من وتی نماز ءَ چون بواناں، نماز ءِ پش کپتن چی اندازہ آئی ءَ پدا چون ادا بکناں، چنچو رکعت ءَ پش کپتن چون بواناں، تشہد ءَ کجامی گون کپتگاں، گون پہ چون بناں۔ کم از کم اے بنیادی معلومات و اے زمانگ ءَ باید انت کہ مردم ءَ بباں، وگرنہ انچو کہ تو گا آ زمانگ ءِ ہما استاد کہ بوتگاں، بلکہ استادی معیار ءَ ہما مرد ءَ وتا استاد سمجھتا کہ آ اے چیزاں توکا مکمل یک نمونہ جوڑ بوتا، نوں اے علم، اے وڑیں چیزاں توکا شتگ و سر بوتا۔ بعد مرچی نہ، مرچی باندا انچیں دورے اتکا کہ دور و کل کہ ایام مئے عربانی شہادات، یعنی سرٹیفکیٹ زمانگی، فقط ترا علم توری ہرچی بہ بی، عملی میدان ءَ تو آخری درجہ ءَ برے سر بہ بے، علمی میدان ءَ کس تئی مقابلہ کت کت نہ کن، ترا اے کاغذ ٹکڑا گون نہ بی کہ تو انچو سند ئے، ترا کس اے چیز واسطہ تیار نہ ایں، اے جگہ ترا نہ زوری۔ یعنی ما صرف ڈگری یافتہ ایں، تعلیم یافتہ، تربیت یافتہ ایں۔ واجہ شما چی گلہ کنے، یک ٹیچر یہ گلہ کنے، اے ملک سروکانا سورہ اخلاص نہ ایں۔ قرآن ءِ گونڈیں ترین سورت ایں۔ گڑا ما گوشی نا کہ ہما پیمیں جیسے فرشتے ویسے روح۔ بلے ڈاکٹر صاحب پدا ہم ٹیچر ایں۔ اگر اے ٹیچر ہمے سروک ءَ را بوان انت، وتا چیزے حاصل بوتیں اور ایشی چیزے بداتیں، اے سروک ہم قل ہو اللہ زانتگا۔ جیسے فرشتے ویسے روح، یعنی ہما پیمیں عوام بھی ہما پیمیں حکمران مسلط۔ بہرحال ایک الگ بحث ہے، ایشی چہ ما ہمیشہ دور اچھا، ادا من یک کسانی سوال جست کناں کہ ٹیچر انچو کہ واجہ ءَ گو کہ سرا ذمہ داری ہم ہستی، یک انسان فطری تربیت کنگے ذمہ داری ہستی، چاہے اسلامی ٹیچر بہ بی، چاہے آ دنیاوی ٹیچر، مطلب دنیاوی سبجیکٹانی ٹیچر بہ بی یا قرآن شریف ٹیچر بہ بی، تو ٹیچرانی ہم جست و پرس ہستی، مطلب آخرت ءَ۔ بالکل، ما گوستگیں موضوع ہمیش کلکم راع و کلکم مسئول عن رعیتہ۔ ہر کا ذمہ دار ہے، ہر کا ذمہ داری بار جست کنگ بی۔ ٹیچر ءَ وتی ٹیچری ذمہ داری ءَ کہ آ چینچو کمزور کوتا ترتا، یقین آئی یک پہ یک جست بی۔ اور یہ بلاہیں امانت ہے۔ بلاہیں امانتے۔ انو یک حسابے اگر تو بچارے مات پت ءِ امانتی لیول، یک ذمہ داری ءِ ہما حد و حدود کم و کمکیں، صرف یک لوگی حد تک محفوظ ہے۔ ٹیچر یک پورے ادارے ءِ توکا، یک کلاس ءِ توکا باریں 1000 یا کہ 100، 200 مردم ہاں، 550 مردم ہاں۔ تو یہ یک بلاہیں ذمہ داری ہے اور یقیناً ہر ٹیچر چہ درست کلاں چہ پیش وتی توکا اخلاص بیاری، مخلص بہ بی وتی ہما کار توکا، وتی ٹیچری توکا۔ آئی تو تنخواہ ہم حلال کنگی کہ تنخواہ کرے گا یک۔ دومی ہمیں سبجیکٹ یا ہمیں چیز کہ یہ وائنگی ہیں، کما حقو شی تیاری کنگی اور کما حقو دے مردمانہ دیگی ہیں۔ یک دومی پس سیمی چیز اشی کہ یہ درہا کہ ادا فی الحال اش کر رہے ہیں، ادھر شی امانت ہیں۔ یہ امانت چی حد تک بحیثیت تنخواہ من چنچو شانی سر حلال کو، بحیثیت اے کہ من امانت چنچو، اے درستینانی جست پہ یک پہ یک بی، لہذا اے ذمہ داری ہر فرد سرا استے اور آ فرد ٹیچر ہم گونے گو، ہر کس ہم گونے۔ ٹیچر مزن ذمہ داری کہ نسل پورا یہ تیار کنگی، المی آئی جست بی۔ اگر فی زمانہ میں چاگرد مشدد مردم ہستن، گڑا یہ ٹیچر ریسپانسبلٹی، انچو کہ شما گو اگر سروک سورہ اخلاص وانگ نہ زان تو یہ استاد ریسپانسبلٹی۔ جب سب ما گپے تے قدیم بغداد دور، سنہریں دور و اندلس وشیں دور اور انی موتی علم گندیں مسلمان تو میں کرے علم میں بالکل ذخیرے موجود نہیں۔ اے ہما، اے تاریخ کہ تو وانے۔ اے ہما عبرات، وہ کتاب والا اٹھی۔ ہما عبرات نا کہ کتاب نے لکھتگا۔ مصطفی لطفی المنفلوطی ہے۔ کتاب العبرات نا۔ العبرات مانا ہر سی قصہ ہے نا۔ تو اے اسلام ہما سنہرا دور ہے، ہما تاریخ ہے کہ مرچی باندا تو وانے تئی خیال خوابناکیں دنیا ہے توکا تو گردگا اے دنیا باریں بوتا اور بوتا کجام قدر بوتا، اے ٹیم پہ مردمانی محسوسات چی بوتگا نا، عجیب و غریب ہیں۔ ما ہنو شمارا، ما شما زانیں، ہمیں یکیں مردم، انچو کہ تو ساری اگو کہ اگر یک مردم فلسفہ توکا امامی بوتا، آ صرف فلسفہ امامی نہ بوتا۔ ما شما کے ء بچاریں، ابن رشد بوتا۔ ابن رشد کتاب ما شما وجہ جامعہ اسلامیہ مارا فقہ چیا وانیتگے۔ بلے ابن رشد معلم ثانی ء حسابا یورپ ء زانگ بی، معلم ثانی ء ناما زانگ بی، بلکہ ہاں، مجدد ثانی۔ ہمیں ارسطو ء بعد معلم ثانی گوشگ بی نا۔ تو معلم ثانی ء حیثیت کئے دے گو؟ ابن رشد ء۔ ابن رشد ء کجام بنیاد ء؟ فلسفہ ء بنیاد ء۔ فلسفہ ء بنیاد ء ہمیں وڑا امام غزالی ہیں۔ غزالی ء ما یک اصول امام منیں، بلکہ ہمیں امام الاصولیین ء توکا شمار بی۔ غزالی فلسفہ رد ء کتاب لکھی۔ پدا ابن رشد غزالی رد ء کتاب ء لکھی، حالانکہ دوئیں عالماں اے اصول فقہ توکا بلاہیں امامے، آ قاضی ہم بوتا، قاضی القضات بوتا، جج بوتا، قاضی القضات مانا سپریم کورٹ ء توکا جج بزاں۔ تو قاضیانی مستریں قاضی ہیں، فلسفہ توکا یک بلاہیں نامے، فقہ توکا ہم بلاہیں نامے۔ فقہ توکا ایک کتاب باقاعدہ وانینگ با، مارا جامعہ اسلامی ہمیں کتاب کہ وانگ بوتا، بدایت المجتہد ابن رشد کتاب ہیں۔ فقہ امام، کتاب۔ امام تیمیہ۔ او، امام ابن تیمیہ دورہ ما شما بیان، امام ابن تیمیہ رحمہ اللہ یک ہستی ہے۔ تو اشیا بچار، اشیا توک شے ما، میں شمے کرا مرچی باندے تے بازیں پروڈکٹ کی کایا، پروڈکٹ ہیں سلکتا آل ان ون۔ آ ٹیم پہ علماءانی توکا تو شتہ چارتہ، اودا متخصص بوتگاں وتی فیلڈ توکا، بلے پدا ہم تو وقتی آنی گوما گپا شروع بوتگے، آ وقتی فقہ شروع بوتگا تو اشتہ فقہ امامے، لغت دور اشکتا تو اشتہ لغت امامے، فلسفہ دور اشکتا تو اشتہ فلسفہ، زہد و تقوی باری اتکا تو گوشتہ چما امام و زاہدین۔ یعنی آہانی توکا اللہ سک باز خوبی مان کتا۔ اے درستیں خوبیانی مین مقصد وجہ چی ہیں؟ اللہ گوشی، "واتقوا اللہ ویعلمکم اللہ۔" اللہ اکبر۔ اللہ بترس، اللہ ترا تعلیم دا۔ تو ای ہما ای تقوی بنیاد حاصل بوتگیں علم کہ اللہ تبارک و تعالی ہر کسا کہ فضلی بلوٹی ہمائی دنت۔ اب سب، من یک گلگے ہم شمارا چہ داراں، شما علماء کرام، شما، اچھا، من شمارا چہ اے وجہ گوشاں کہ شما نوجوان و شمی دل جذبہ ہستے۔ قدیمی عالم توکا اے فکر موجود نہیں۔ آ گلگ ایشیں کہ منی جند یک دنیا داریں طالب علم طفل مکتب ہے۔ ما ارسطو پجا کارا، ما افلاطون پجا کارا، ما سقراط و بقراط پجا کارا۔ بلے اے نام کہ تو گتا، ایشانا من نزاناں۔ ایشانی من لوٹاں کہ من ایشانی بارہ بزاناں، لیکن وہدے کہ من بازار رواں ایشانی متعلق کتابے زورگا تو منا عربی زبان ملی اور عربی منی زبان نہیں۔ نہ بلوچی کتاب من گندگا کہ، نہ اردو کتاب منا گندگ کئے۔ ما شمارا چہ ہمے ریکویسٹ کناں کہ شما اشی بنویسے اشانی بارہ، اے چونکہ من اندلس ءِ تاریخ ونتا، من بغداد ءِ تاریخ ونتا، لیکن جب ما آ تاریخ وانی مارا گریوگ کئے کہ مئی آبا و اجداد، مئی آبا اے قدر علم ءِ مقام ءَ بیتگاں۔ تو بہرحال ما لوٹاں کہ اشی سرا یک مراگشے ما جوڑ بکنیں۔ آؤکیں روچانی مئے کرا وقت بالکل تمامی نیمگے، مہلکہ بار بار منا اشارہ کنگے کہ سر ٹائم ہلاسی نیمگے۔ جی مہلکہ، ما اشی کنٹینیو کنیں انشاءاللہ۔ جی شما بگشے۔ جی، گلیں چاروکاں، گوشگ بیگی کہ ٹائم ہلاس بیگی اور ظاہر ہے بری ما اگاں بچاریں کہ مئے دین ءِ توکا، مئے مذہب ءِ توکا تعلیم دئیگ ءِ باز مزنیں یک سبجیکٹ تعلیم دئیگ بی اور استادانی چی چی رسپانسبلٹیاں، چی چی ذمہ داریاں، اے اللہ پاک وت مارا قرآن شریف ءِ توکا سرپد کا۔ اگر ما بچاریں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مارا سرپد کتا، مئے پیغمبر مارا سرپد کتا، بلے ما انی مرچی باندا بچاریں اے دگہ ملکانی توکا اے دگہ مذہباں مئے طریقہ کار زرتگاں، یعنی کہ جو مئے طریقہ کاری جو مارا سرپد کنگ بیتا، بلے ما اے چیزاں چہ محرومیں۔ ہمشی ما اگر تو استاد ئے، اگر تو من چارگ ئے، اگر تو استاد ئے، وتی رسپانسبلٹی بسمجھ، انچو کہ واجہ گو لوگا ہوم ورک بکن، برو وتی چکن، وتی اسکول چکن ہوم ورک کنائیں۔ پیسرا وتی تربیت بکن تاکہ تو دگرانا تربیت بدے، پرچا کہ تو یک معاشرہ جوڑ کنگ ئے۔ ہمشی گوں منا بزاں مہلکہ بلوچ ءَ بدیتا اجازت، من باز باز منتوار کناں تو اے واجہ نی بیان بیتا۔ وتی خیال ءَ ایر کنے، وتی مات پتانی خیال ءَ الم ءَ ایر بکنے، تا منی نیمگا چی نی الم ءَ ارے۔ جی۔ جی بالکل، ما کوشش کتیں کہ تعلیم اور استاد بارہ گپ و تران کنیں۔ گلیں چاروکاں، یک عالم گوں ما نشتگ اتاں، یا ہمیں گپ کو انگی جاور حالانی حوالہ کہ مئے چاگرد بیگیا کہ انچو کہ تاتاری توار کنگ بیتاں بنو امیہ حکومت ختم کنگ ءِ واسطہ۔ تاتاری توار کنگ بیتاں بنو امیہ حکومت ختم کنگ ءِ واسطہ۔ تاتاریانا جو علم حال کت، ہنچیں نسخہ، ہنچیں خطاب کہ آیانی دگہ دوبارہ کوئی نسخہ نیست، آیانا درتاں اور سوتکا نہر فرات ءَ مان کتاں۔ آ علم انگا تک مئے مسلمانانی گار ایں۔ انچیں چہ مزنیں عالمانی کتاب، انچیں مختلف فیلڈ کتاب، فلسفہ، طب اور مختلف شعبہ جاتانی کتاب، منطق ءِ، آ مئے کرا نیست۔ گوشی بترسے ہما روچا کہ پدا دوبارہ انچیں قومے تاتاری توار کنگ مہ بی، یا پدا انچیں انقلاب مئے کہ اندلس اتکا اور اندلس مرچی اسپین بنتا، جبل طارق ءِ نام جبل آرٹا کنگ بیتا۔ اللہ رب العزت مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگ ءِ شرف بدا۔ اللہ حرمین شریفین حفاظت کا، ہر استاد وتی حق ادا کنگ ءِ، وتی شعبہ کا اللہ آیانی مزید توفیق بدنتے۔ من نیمگا چہ رضا انت، اگر زندگی وفا کو پدا ما شما ہم دیوان بے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ مومناں روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں، مومناں روچگ دپائیں۔ اللہ ءِ محبوب رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، سحور بکن ات کہ سحور ءِ ورگ ءَ برکت انت۔ سحور کنوکانی سرا اللہ رب العزت رحمت دیم دنت۔ سردار دو جہاں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، جنت ءِ ہشت دروازگ انت، چہ آیاں یکے ءِ نام الریان انت و چہ اے دروازگ ءَ ایوکا روچگیں مردم گوزنت۔